کلا ݙاند بھائی بگو سہول دا۔ ݙاند بادشاہ پارٹی بھائی شکیل اعوان، ناصر اعوان۔ بگو سہول دا۔ ݙاند بھائی ماہر اسلم دا، ماہر باقر دا، عبدالشکور دا۔ پارٹی بھائی ملک اسلم چنڑ۔ ݙاند بھائی جگنو ماہر ذوالفقار سیال دا۔ چھوٹا ہو ڳیا۔ کلا ݙاند بھائی بگو سہول دا۔ ݙاند بادشاہ، اتے ݙاند بھائی ماہر اسلم دا، ماہر باقر دا، ماہر شکور دا۔ تلے سوار استاد شکیل اعوان، اتے سوار استاد اللہ بخش بھرواݨا۔ تلے ݙاند بادشاہ، اتے ݙاند بھائی ماہر باقر۔ ݙاند بھائی بادشاہ۔ ݙاند بھائی بگو سہول دا۔ بادشاہ ون تھی ڳیا، مبارکاں بھائی استاد شکیل اعوان، استاد ناصر اعوان۔ جیویں کلاسرا، مبارکاں بھائی مرید کا۔ مبارکاں سائیں۔ بگو سہول مبارکاں بھائی۔ السلام علیکم۔ بھائی مرید ریاض، میلے جیتݨ دیاں تہاکوں مبارکاں۔ ݙاند تارا، ݙاند بادشاہ، ݙاند شاہزور۔ ݙاند بھڄے چنڳے ہن، لیکن سالس جیویں کر ݙیون، انہاں دی اپݨی مرضی ہے۔ لال خان کوں، حاجی رمضان کوں، ادریس کوں مبارکاں ساری طرف۔ مکمل پاک دوست گروپ کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ ہاں بھائی، یامین چانڈے دا۔ پٹی تے حاضر سوار استاد شکیل اعوان۔ ݙاند بھائی شہنشاہ۔ نہ مار، نہ مار۔ ݙاند بھائی شہنشاہ دی ٹرائی لڳ ڳئی ہے، ݙاند کوں پڳ مل ڳئی بغیر جوڑ دے۔ یامین چانڈے۔ السلام علیکم۔ بھائی استاد شکیل، چاچا ناصر، مرید کلاسرا، طاہر بھٹی صاحب۔ دڑکے ٻہوں ݙینے بندے کوں، دڑکے نہ ݙتے کر۔ دڑکے ݙیوݨے پوندن یار۔ تے شغل تساں جیت ڳئے وے۔ مدئی بندے دا پتر بݨ کے ٹھیک ہو ڳیا، اوکے۔ یار، ڳالھ ایویں۔ ہاں۔ مثلاً جناب جیویں میلہ بݨا تے ݙاند تے ݙاند لاوے آ۔ ہاں۔ گائے بنے کاٹ کے ڈر کول، گائے بنے کاٹ کے ودے تھی۔ توں ݙاند آئے کھڑے ݙاند تے ݙاند لا۔ اے تیݙا پیغام پہنچ ڳئے اسلم کولوں۔ اوکے ہو ڳیا۔ میلہ بݨائے گا، گھر تے بݨائے گا، ݙکھیا نہ کر۔ آہدا پیا میں کوں ہݨ۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے، اوکے۔ السلام علیکم۔ استاد اللہ بخش بھرواݨا، ملک اسلم، بھائی امجد، ماہر صاحب، میلہ تھی ڳیا تے میلہ چنڳا بݨا کے ݙکھاؤ، بندے ساکوں دڑکے ݙیندے کھڑن ہݨ۔ ہاں، او آہدن ݙاند سڄے تے چنڳے چنڳے جتے۔ میلہ چنڳا بݨاوے۔ ݙاند والے سارے خالی پئن، ویندے پئن۔ ݙاند پورے پورے جتے کرو۔ اوکے ہو ڳیا صاحب، تہاکوں مبارک ہووے ݙاند کالے کناں والے دی۔ اوکے ہو ڳیا۔ خیر مبارک۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ جگنو جا ڈھیر مبارک۔ اوکے، پاکستان زندہ۔ اوکے۔ تابعدار سے بڑی۔